ولسو سوہݨا سانولا، اوئے وطن ساݙے غریباں دے۔ ہائے ہائے۔ ہذا بھئی ہذا، عربی آیا تازہ۔ وطن ساݙے غریباں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عربی آیا تن، دبئی توں آیا تن۔ وے عربی ہے، سارے پاسے تاں پکا تے کھا ویندن۔ کیڑھی عربی؟ او نہیں تن۔ ہاں۔ شیخ، دبئی توں آیا تن، اٹھیں والا شیخ۔ اچھا، اچھا، دبئی توں آیا ودی؟ ہاں۔ اوئے، السلام علیکم شیخ صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙا؟ شکر الحمدللہ۔ خیر تاں ہے، ساݙے غریبیں دے علاقے وچ وݙے پیر کیتی ودے وے۔ میں اتھاں آیا تن۔ اچھا۔ غریبیں دی مدد کرݨ تن۔ اوئے، غریبیں دی مدد کرݨ تن؟ آہو۔ ہاں، ہاں، سݨیا تاں ایسے۔ بابا شیخ امدن پاکستان، اتھاں آ تے غریبیں دی آ مدد کریندن، آ مدد کریندن، آپ غریب تھی تے ولا اݙی ول ویندن۔ توں اتھاؤں دا تن؟ او، تن نہیں، میں اتھے ہی رہندا۔ اچھا، اچھا، ہاں۔ ہئی واہ، ہئی واہ، ہاں، ہاں۔ ہئی واہ۔ اتھاں غریب چوکھے ہوا تن؟ او، پورا پاکستان غریب ہے اتھاں کر۔ لیکن میری وستی دے وچ اتھاں کر تقریباً کوئی 50، 60 غریب ہن۔ پورا پاکستان غریب نہ ہوا تن۔ اچھا۔ پورا پاکستان الحمدللہ امیر ہوا تن۔ ہاں، پر تہاݙی وجہ توں امیر ہن، ٻیا کیا؟ جیڑھا کم نہ کرا تن، او غریب ہوا تن، او مردار ہوا تن۔ غریب پیدا ہوا تن، ٹھیک آ۔ غریب مرا تن، مکالا ہوا تن۔ وے ہیکوں کیویں پتہ ہے؟ میرا مکالا، میں تاں بالکل بیکار ہاں۔ اچھا۔ کیا آکھا تن؟ کجھ آکھن، تن نہیں نا یار، تن نہیں، غریب ہن۔ ہذا بہذا۔ ہاں۔ عربی آیا تازہ۔ ہائے ہائے، ہذا بہذا، عربی آیا تازہ۔ یا شیخ۔ ہاں۔ ادھر ویکھ۔ ݙیکھدا تاں کھڑاں، ٻیا چوکھا ݙیکھاں۔ میری ڳالھ سݨ تن۔ جی۔ میکوں ݙسا تن کہ کتنا غریب ہوا تن وستی وچ؟ وستی دے وچ وے شیخ صاحبا، تیکوں کیا حال ݙیواں میں؟ ساݙی وستی دے وچ اتھاں کر 50، 60 غریب ہن۔ چاچا وسایا، او غریب ہے۔ ماسی جندن، او غریب ہے۔ ݙیوایا، او غریب ہے۔ اتنے غریب ہن، اتھاں کر تاں ایہو جے گھر وی ہن، ہک ٹائم دی روٹی ہے تے ہک ٹائم دی کائنی۔ اللہ اکبر۔ اتھاں تاں ایہو جے گھر وی ہن، 15، 15 ڄاڑیں توں شودیں کجھ کائنی کھادا، مٹی پکا پکا تے کھمدے ٻیٹھے ہن۔ اللہ اکبر۔ سارا علاقہ غریب ہوا تن۔ جی، جی، بس، کیا کروں سئیں؟ کوئی وݙیرا امیر نہ ہوا تن۔ وݙیرے ہن تاں سئیں، او اپݨے کیتے ہن۔ او کیڑھا غریبیں کیتے سوچیندن؟ کوئی مدد کرے تن نا؟ نہ، نہ، اللہ دے علاوہ کہیں دی مدد کائنی ایں وستی کوں۔ میکوں توں چنڳا بندہ لڳا تن۔ اچھا۔ ٹھیک ہے تن، میں تیکوں پیسے ݙیواں تن۔ میں تیکوں چنڳا لڳا نا؟ ہاں۔ ایہا ڳالھ توں میرے پیو کوں ݙسیں۔ میرا پیو نہیں منیندا، او آہدے جہان دا چندرا بندہ توں ہیں۔ سویرے اٹھدی، تیاریاں شیاریاں کر تے ٻاہر نکل ویندی۔ میں حالانکہ ٻاہر نکلدا، غریبیں واسطے ٻاہر نکلدا۔ ایہو ڳالھ ہن، میں تیکوں آکھا تن کہ غریب مرا تن تاں مکالا ہو۔ اچھا، اچھا۔ کم کرا تن، محنت کرا تن تے پیسے کماوا تن۔ ہاں، ہاں، ہاں۔ اساں دبئی وچ ہوا تن نا۔ اچھا۔ ہر کم کرا تن۔ اچھا۔ اٹھ چراوا تن، اٹھ بھڄاوا تن، پیسے آوا تن، غریبیں تے خرچ کرا تن۔ ہائے، تن تنا تن تن۔ تن تنا تن تن۔ ہائے، سارے پتہ گانا ہے۔ تن تنا تن تن، تن تنا تن تن۔ بغیر استرے توں منڈ، ہاں۔ تن تنا تن تن تن۔ واہ، واہ، واہ۔ شاعر وی ہی، واہ شیخ صاحب، واہ۔ بس۔ واہ۔ ہاں۔ کݙاہیں فخر نہ کرا تن۔ واہ، واہ، واہ۔ فخر کرے وی نہ کرے۔ الحمدللہ، کتنا خوبصورت ہوا تن۔ سبحان اللہ۔ دنیا ریس کرا تن۔ ہاں، ماشاءاللہ، جتنا نور تہاݙے چہرے دے اتے ہے، سبحان اللہ۔ اتنا ساݙی وستی دی ہک بندے دے چہرے تے ہے۔ سبحان اللہ، ہاں۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ چلو، میری ڳالھ سݨا تن، ہاں۔ کتھائیں ٻاہوݨ دی جا ہوا تن؟ ٻاہوݨ دی جا کتھاں؟ اتھاں سمݨ دی جا کائنی، تیکوں ٻاہوݨ دی جا لڳی پئی ہے۔ اللہ۔ او اتھاں کر غریبیں کنے ایویں چھپریاں کائنی۔ سردیں دے وچ شودے ایویں ٻاہر ستے پئے ہوندن، ایویں ای ای کر تے۔ سیلاب زدگان ہووا تن۔ اوئے سیلاب کنوں وی اساں اڳی تے ہیسے ݙو قدم۔ چلو میری ڳالھ سݨا تن، ہاں۔ تیکوں میں پیسے ݙیواں تن، اے توں وستی تقسیم کرا تن۔ اچھا۔ ٹھیک ہے؟ میکوں پیسے ݙیسیں؟ تیکوں پیسے ݙیواں تن، توں وستی اچ جیڑھے جیڑھے غریب ہووا تن نا، ان کوں پیسے ݙیواں تن۔ اچھا۔ ہاں۔ میں کل پوپل خان ہوا تن نا، پوپل خان۔ پوپل خان دی ڳالھ نہ کریں یار۔ پوپل خان دے دیرے تے آواں تن، اتھائیں ول تیرے نال میں ڳالھ کراں تن۔ نہ، نہ، پوپل خان دے دیرے تے نہیں آوݨا۔ تساں ولا امیریں کنے پڄ ویندے وے۔ امیریں کنے نہیں ونڄݨا، میکوں امیر ہووݨ کنے بھمدے۔ میری ڳالھ سݨ، توں نہ ایویں کریں، اساݙی وستی ہے نا، اساݙی وستی جندن نگر۔ ہاں، ہاں۔ جندن نگر، اتھائیں آ ونڄیں توں، اتھائیں کر میں تیکوں ٻاہروں کھٹڑا سݙ ݙیساں، اتھائیں ٻیٹھا رہویں توں۔ ہے واہ، سارا بیگ پیسے نال بھرا تن۔ اے بیگ؟ ہاں۔ ایندے وچ پیسے ہن؟ ہے واہ۔ اوئے، میں پیار تے اے سارا پیسہ ہیں وستی اچ ونڈا تن۔ ہیں وستی اچ ونڈیسوں۔ لیکن جیڑھا جیڑھا صحیح تے غریب ہووا تن، اوکوں پیسے ݙیوا تن۔ تساں ٹینشن نہ گھنو، میں ہک ہک غریب کوں ڄاݨدا اتھاں کر۔ جتنے وی غریب ہن، تہاݙے پیسے ہناں تک پڄ ویسن۔ ساری وستی اچ توں میکوں ذرا امیر لڳا تن۔ میں بس ایویں پھوتی ٹائپ بندہ ہم سائیں۔ ہاں، ہاں، میں وی پورا سورا۔ اچھا۔ جی، جی، ہاں۔ ہائے واہ، ہائے واہ۔ ہاں، ہاں، ہائے واہ، ہائے واہ۔ ڳالھ سݨا تن، اے ݙیکھا تن۔ اتنے سارے پیسے۔ اے جیڑھا تیکوں پیسے ݙیوا تن۔ اچھا۔ توں ساری وستی اچ ونڈا تن۔ جیڑھے جیڑھے غریب ہن۔ غریب ہن۔ جنہاں دے دھیریں کواریاں ٻیٹھن، جنہاں دے گھر اٹا کائنی، جنہاں دی چھت کائنی۔ چھوڑا تن، ہاں۔ بعد اچ میں انہاں دے جہیز ݙیوا تن۔ اوئے اللہ، سبحان اللہ۔ ٹرکاں دے ٹرک جہیز ݙیوا تن۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ بلکہ ٹرک دے تلوں ݙیوا تن۔ غریب کوں، غریب تاں ہے ہی نہ آندا۔ غربت کوں۔ ہاں، غربت، غربت کوں۔ اے پیسے، اچھا۔ اے سارے ونڈ تے غریبیں اچ ونڈا تن۔ جنہاں دے گھر لیٹرین نہ ہووا تن، اچھا۔ جنہاں دی چھت نہ ہووا تن، جیڑھے بیوہ تن۔ اچھا، تساں بے فکر رہو، اے تہاݙے پیسے امانت ہن، اے میں ونڄ تے غریب اچ ونڈ ݙیساں۔ تے کل ولا تساں او میں جتھوں میں تہاکوں ݙسیم، جندن نگر۔ ٹھیک۔ اتھائیں کر ولا تساں آ ونڄیجو، باقی جیڑھے ٻیاں ڳالھیں شالھیں ہوسن ولا آپاں اتھائیں کر گھنسوں۔ ہے واہ۔ ٹھیک ہے، ولا میں تہاکوں ݙس ݙیساں کہ اے پیسے میں کہیں کہیں کوں ݙے آیاں۔ ہے واہ۔ ہاں؟ ہے واہ۔ ہے واہ، ہے واہ، ہے واہ، ہے واہ۔ چلو، چلو۔ ہذا بہذا۔ ہاں۔ عربی آیا تازہ۔ ہذا بہذا عربی آیا تازہ۔ یا شیخ۔ ہاں۔ ادھر ویکھ۔ ہاں، ݙیکھدا تاں کھڑاں تہاکوں میں۔ ٹھیک ہے۔ اوکے۔ Okay, okay. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واہ واہ۔ اوئے، اوئے شیداݨا۔ اوئے، توں تاں خوش نصیب ہیں، اوئے۔ ݙیکھ، تیرا پیو آہدے، توں بیکار ہیں، توں جہان دا چندرا بندہ ہیں۔ اتنے پیسے اڄ تک میرے پیو کنا ݙٹھے ہوسن، بلکہ میرے ݙاݙے کنا ݙٹھے ہوسن۔ میں ونڄ تے پیسے غریب اچ ونڈیساں۔ میں وی دبئی ویساں، شیخ کوں آکھیساں، میکوں دبئی گھن ڄلو ݙہیں۔ اوئے غریبو، کتھے وے اوئے؟ شیخ صاحب۔ ہائے واہ۔ ماشاءاللہ، ساری وستی تساں لبھ گھدی ہے آخر۔ ڄلو، ڄلو۔ ماشاءاللہ تن۔ جی، جی۔ میں سب کجھ ڳول گھدا تن۔ آرام، آرام، آرام نال، آرام۔ ٻہو جی، ٻہو، ٻہو۔ ٻہو۔ اللہ توبہ، اتنی غربت ہن، اتنی غربت۔ سائیں، اے تاں کجھ کائنی۔ بس، پیروں ننگے لوک ٹردے نی اتھاں کر گرمیاں دے وچ، پیر سڑ ویندے انہاں دے۔ اللہ، اللہ، اللہ۔ ٻہو، ٻہو، ٻہو۔ اللہ، توبہ، توبہ۔ او سائیں، جیڑھے تساں میکوں پیسے ݙتے ہاوے نا سائیں، او میں بالکل صحیح طریقے نال، ایمانداری نال ونڄ تے غریبیں اچ ونڈ آیاں۔ شاباش ہن، شاباش ہن۔ توں تاں نہ رکھا تن؟ نہ، نہ، میں صرف 50 روپے رکھیا ہم۔ کیوں رکھا تن؟ میں آکھیا کرایہ ݙیوݨا نا سی موٹر سائیکل والے دا، بس او چاتا ہم، باقی سارے غریبیں اچ ونڈ آیاں۔ غریب ہن، چندر ہن، منحوس ہن۔ میں تیکوں ٻئے پیسے ݙیواں تن۔ اوئے، کوئی ڳالھ نہیں سئیں، چلو بھلا ٻئے ݙے ݙیویجو، اوندے وچوں 50 روپے تساں کڈھ گھنیجو۔ چلو ٹھیک ہن، ٻہہ تن، ٻہہ تن۔ نہ، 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 نہ سئیں، میں تہاݙے نال ٻہواں، میری جرات ہے؟ میں بس اتھے کھڑا چا۔ کوئی ڳالھ نہ ہن، ٻہہ تن۔ نہ، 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 میں کݙیں کنا ٻہساں تہاݙے نال سئیں، نہ، میری جرات ہی نہیں میں ٻہواں تہاݙے نال۔ چلو ول میں اٹھاں تن۔ نہ، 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 تساں وی ٻہو۔ تیرا ناں کیا ہوا تن یار؟ اوئے سئیں، ناں تاں میرا سئیں شاہد ہے، لیکن وستی والے سارے میکوں شیدی شیدی آہدن۔ ہائے واہ۔ ہاں، ہائے واہ، ہائے واہ۔ ہاں، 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 ہائے واہ۔ شیدی ہن؟ ہاں، شیدی۔ میری ڳالھ سݨا تن۔ جی، جی، سئیں۔ میکوں ہیں علاقے تے وݙا ترس آوا تن۔ ہائے۔ وݙا غریب علاقہ تن۔ جی، جی۔ دل رووݨ کوں کرا تن۔ ہائے، بس ایہو حال ہے میرا وی۔ وݙی غربت تن۔ جی، جی۔ گھر دی چھت نہ ہوا تن۔ جی۔ ہاں۔ بے روزگاری ہوا تن۔ جی۔ میری ڳالھ سݨا تن۔ جی، جی۔ میں دبئی دے وچ فیکٹری لاواں تن۔ اچھا۔ غریب لوکیں کوں اتھوں گھن تے ونڄاں تن۔ انہاں دی تقدیر بدلاں تن۔ دبئی ونڄݨ تن 6 لکھ دا خرچہ ہوا تن۔ اچھا۔ لیکن اتھاں کر غریب لوگ ہوا تن، صرف 2 لکھ روپے ٹکٹ دا گھناں تن۔ بس 2 لکھ روپے دبئی؟ دبئی گھن ونڄاں تن، میرا جہاز اتھائیں پڄ ڳیا تن، صرف بندے گھن تے ونڄاں تن۔ اچھا، یعنی کہ پاسپورٹ ضرورت ہی کائنی؟ کوئی مسئلہ نہ ہوا تن۔ 2 لکھ۔ ٻیٹھا تن نا، عربی ہن تازہ۔ شیخ واہ، تہاݙے تاں اپݨے جہاز ہن سئیں۔ اچھا، ہاں سئیں، 2 لکھ روپے ݙیون، پاسپورٹ ضرورت کائنی۔ صرف 2 لکھ ݙیواں تن۔ اچھا۔ تے جہاز اچ ٻہاواں تن۔ باقی میں سنبھالاتن۔ ٹھیک ہے سئیں۔ 100 بندہ، 200 بندہ ہووتن، جتنا ہووتن۔ اوئے۔ کوئی مسئلہ نہ ہووتن۔ اوئے شیخا، تیݙے ٻچے جیون وے۔ آمین۔ اوئے ایں وستی دے وچ اتنی غربت ہے، اتنی غربت ہے۔ ہݨ وستی دے وچ کوئی غریب نہ ہووتن، بلکہ نہ بچتن۔ اوئے سبحان اللہ، سبحان اللہ۔ شیخ صاحب، بس میں ہݨ ساری وستی اچ ونڄ تے اعلان کرینداں کہ بھئی جیڑھا جیڑھا وی دبئی ویندے، 2، 2 لکھ روپے چاوے، شیخ صاحب کوں جمع کرواوے تے دبئی ونڄے تے اتھے کماوے تے موجاں مارے۔ ہائے واہ، ہائے واہ۔ ہائے واہ، ہائے واہ، ہائے واہ، ہائے واہ۔ توں وی ڄلاتن، تیݙے کولوں پیسے نہ گھناتن۔ میݙے کولوں پیسے بالکل نہ گھنسو۔ مفت ڄلاتن، موج ماراتن۔ میݙا ݙاݙا وی ہے، اسی ولا ہونکوں وی گھن ڄلسوں، میݙی ݙاݙی وی ہے۔ تے اماں میݙی تاں ہے کہ نہ سئیں؟ ابا میݙا ہے، میں تاں آہدا ہونکوں کائنا گھن ویسوں۔ او اتھاں ہی میݙے نال لڑسے۔ میݙی ڳالھ سݨاتن، صرف نوجوان ڄلاتن۔ اچھا، اچھا۔ میں اتھاں ٻڈھڑیاں کوں گھن تے اتھاں پنواوݨ تن نہ۔ اچھا، ہاں، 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 ٹھیک ہے۔ صرف کم کرݨ تن۔ کم کر۔ پیسے درہم آوݨ تن، درہم۔ اچھا، ہاں، ہاں۔ تہاݙی وستی امیر ہووتن۔ اچھا۔ جہاز اتھاں ہی لاوتن۔ بس ٹھیک ہے۔ میں اسی ساری وستی ونڄ تے ہوکا ݙینداں۔ انہاں کوں آہداں بھئی جیڑھا جیڑھا دبئی ونڄݨ چاہندے، 2، 2 لکھ روپے دا بندوبست کرے، شیخ صاحب کوں ݙیون تے دبئی ڄلو۔ یا شیخ۔ ایݙے ݙیکھ۔ ایݙے ݙیکھ۔ ٹھیک ہے، ہاں۔ میں ٻیٹھاتن۔ ہاں، تساں جی ٻہو، میں تہاݙے کیتے نا چاہ بݨائی آواں۔ کھیر والی چاہ، منجھ دی، منجھ دی پتی، کھیر۔ ݙاچی نہ ہووتن؟ ݙاچی اتھوں کتھوں آ ڳئی سی ساݙے گھرے؟ ہائے واہ، ہائے۔ ہاں، ݙاچی تاں کائنی ساݙے کنے۔ بڑی غربت ہووتن، ساݙے کنے، ہاں سئیں، ساݙے کنے کھوتی ہے۔ آکھو تاں ہوندا کھیر ݙوہ تے چاہ بݨائی آواں۔ توں اتھوں پیواتن۔ بلکہ توں ڈائریکٹ منہ لاواتن۔ پر نہ سئیں، بس چلو تہاݙے کیتے نا میں منجھ دی چاہ بݨائی آمداں۔ بالکل خالص کھیر دی، پاݨی ہک قطرہ کائنا پیسوں۔ حالانکہ اساں ہک پا کھیر گھندوں، 1.5 کلو وچ پاݨی پا ݙیندوں۔ غربت اتنی ہے سئیں، غربت۔ وݙی غربت ہووتن، وݙی غربت ہووتن۔ غربت ختم ہووتن۔ ہݨ غربت ختم۔ حاجی آ ڳیاتن۔ ہاں۔ ہذا بہذا۔ عربی ہے تازہ۔ عربی ہے تازہ۔ ہائے، عربی ہے تازہ۔ بس میں جلدی چاہ بݨائی آواں۔ جلدی، جلدی آواتن، جلدی آواتن۔ ساری وستی دی غربت ختم تھی ویسی ہݨ۔ او شادی آ جا ہاں۔ ہاں؟ خیر، خوش تھی نہ ودی جا ہاں۔ اچھا، خوش تھیوݨ دی ڳالھ جو ہے بھائی میݙے، خوش تاں تھیساں میں۔ اچھا۔ ہاں بھائی میݙے، اپݨی ساری وستی دبئی ویندی پئی ہے ہݨ۔ او کیویں؟ وے اپݨی وستی اچ ہک شیخ آیا ودے دبئی کنوں۔ اچھا۔ او آہدے 2، 2 لکھ روپے ݙیو، میݙے نال دبئی ڄلو، اتھاں کر فیکٹری لیندا پئے۔ میں ہݨ سارے کوں آہدا وداں، اٹھ 10 بندے میں اتھاں کٹھے ہی کر گھدم۔ او آہدن اساں ڄلدوں، 2، 2 لکھ روپے ݙیندن۔ بابا، توں اگر ڄلݨا دبئی، 2 لکھ روپے ݙے، ڄل دبئی۔ ٹھیک ہے، میں ڄلداں، میرے کوں کیڑھا پیسے the tension ہے؟ ہاں۔ توں آکھ ولا۔ دبئی ڄلدیں توں ولا؟ ہاں، ہاں۔ بس ٹھیک ہے، توں 2 لکھ روپے دا بندوبست کر، انہیں جو مال شال ویچ، تے بھاویں گھر دی کوئی شے ویچ۔ اگر توں تیں کنے تاں پیسے ہوسن بابا، توں تاں اونویں تکڑا آدمی ہیں۔ ہاں، 2 لکھ روپے اتھاں فیکٹری ہے، مطلب 2000 روپے اتھاں تنخواہ ہی۔ اچھا۔ 2000 مت آکھیں پاکستانی، اتھاں ہوندے 2000 روپے درہم، درہم۔ واہ، واہ۔ ہاں۔ ولا تاں میرے کوں مال ویچݨ دی کوئی ضرورت کائنی، میݙے آپدے پیسے پن جے اکاؤنٹ۔ بس، بس ٹھیک ہے۔ ولا بس توں پیسے جیندے چاویں، جیں ویلے میں تیکوں آکھاں، میں تیکوں فون کریساں نا، ولا توں آ ونڄیں، ولا آپاں سارے کٹھے تھی تے شیخ صاحب کنے ڄلسوں، اونکوں پیسے ݙیسوں، تے ٻئے ڄاڑے دبئی۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے ولا۔ ٹھیک ہے۔ بس توں تیاری کر ولا، ہاں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ویندا پیاں نا، ماسی میݙے دے گھر ویندا پیاں، ہاں۔ اوندے ݙو ترے پتر بالکل نکمے ہن۔ میں آکھیا ونڄ تے اونکوں آکھاں بھئی پیسے دا بندوبست کر تے بھیج اپݨے والے کوں۔ ہاں، ٹھیک ہے نا۔ ٹھیک ہے ولا۔ روزی لڳ ویسے، تیکوں وی دعا کرے۔ اوئے یار، میرے کوں بس دعا چاہیدی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، توں کر بندوبست کر توں ولا۔ ٹھیک۔ میں ویندا پیاں۔ اوئے یار، ابا تیرا گھر ہے کیا؟ کیا نام ابا گھر ہے، کیا نام؟ ابا تیرا گھر کائنی؟ کیا نام؟ اوئے، اصل ہے پتہ کیا ہے، اپݨی وستی دے ہک آیا ودے شیخ۔ اچھا۔ او آہدے 2، 2 لکھ روپے ݙیو تے میرے نال دبئی ڄلو، او اتھاں فیکٹری لیندا پئے۔ اگر توں ڄلیں یا تیرا بھرا ڄلے، 2 لکھ روپے دا بندوبست کرو تے ول ڄلو ول دبئی۔ جا، میں وینا۔ توں ویندیں؟ جا، دبئی وینا۔ پیسے ہے نی؟ پیسے کائنی، او مال شال وغیرہ ہے، خواہش میری ہے، وہ نہ۔ بس ولا مال ہے نا؟ جا، جا۔ بس ٹھیک ہے، مال ویچو تے ڄلو دبئی۔ ٹھیک ہے ولا؟ ٹھیک ہے، ٹھیک۔ ابے کوں آکھ ݙیویں توں۔ جا، جا۔ توں ولا پیسے دا بندوبست کر، 2 لکھ روپے نی، پاسپورٹ ضرورت کائنی۔ کیونکہ شیخ دا اپݨا جہاز اتھائیں امسے۔ اوندا جہاز امسے، او اپݨے جہاز سارے کوں چائی تے ویسے پیا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، ولا ونڄ توں، ابے کوں آکھ ݙیویں، پیسے دا بندوبست کر، مال ویچو، بھاویں کوئی شے ویچو۔ ٹھیک ہے؟ ہاں، ونڄ توں ولا ونڄ، ٹھیک ہے۔ میں ایہا خوشخبری بختاور کوں تاں سݨاواں۔ کون ہے؟ اچھا، اساں ہݨ کون ہے؟ اوہو، میکوں کیا پتہ کون ہے؟ اچھا۔ ہائے ہائے، اڄ بڑے خوش خوش لڳدے پئے وے، خیر تاں ہے؟ او یار، ڳالھ ہی خوشی دی ہے۔ اچھا۔ اپݨی وستی دے وچ نا ہک اللہ دا نیک بندہ آیا ودے۔ ٹھیک ہے۔ ہاں، او نا میکوں سݙیس، حالانکہ میکوں ملیے، حالانکہ وستی کتنے لوگ ہن، ہاں؟ ہاں، ہاں۔ میکوں ملیے، میکوں آکھیس، ڳالھ سݨ پتر۔ میں ڳیا اوندے کنے، میں آکھیم جی سائیں۔ اوں آکھیا یار، تیری وستی دے وچ جتنے وی کوئی غریب ہن، ٹھیک ہے۔ میکوں ݙس تے نا میں انہیں دی امداد کریساں۔ میں ولا ہوں کوں ݙسیم، میں آکھیم چاچا رشید ہے اساݙا ہک، ہاں، ہاں۔ ہوں شودے کوں فالج تھیا پئے۔ اللہ اکبر۔ ہوندی دھی گھر ٻیٹھی اچھی، ہوندا جہیز کینی۔ میکوں لکھ روپے ݙتس، آکھے ونڄ، اے لکھ روپے ہوں کوں ݙے آ۔ ول تاں ولا، بڑا نیک بندہ۔ اچھا، ولا میں کوں پچھیس ٻیا کوئی ہے؟ ولا میں ݙسیم، مجید دا میں ݙسیم، اپݨے وستی والا چاچا مجید۔ ہاں، چاچا مجید۔ ہاں، ہوندا میں ݙسیم۔ اچھا، عبدالحمید دا وی میں انہاں کوں ݙسیم۔ ساریاں دا؟ ہاں، میں آکھیا سارے غریب ہن شودے۔ اے کشا بݨ پوسی۔ ہاں، انہاں دا 50، 50 ہزار ݙتس۔ اچھا۔ آکھے اے ونڄ، اے انہاں سارے کوں ݙے آ۔ ولا میکوں آکھیس، تہاݙی وستی دے وچ مسیت؟ میں آکھیم ہاں مسیت ہے۔ ولا میں اوکوں مسیت والے پاسے گھن ڳیا۔ اچھا۔ ولا مسیت ݙکھایم اوکوں میں، ولا بڑا پریشان تھئے۔ ولا میکوں 5 لکھ روپیہ کڈھ تے میکوں ݙتس، آکھے او واہ واہ، امام کوں سݙ آکھے۔ ہاں۔ ماشاءاللہ۔ مسجد دے امام کوں سݙ آکھے، اے 5 لکھ ہوں کوں ݙے۔ میں امام صاحب کوں سݙیم، میں آکھیا بھئی تساں اپݨے ہتھ نال ݙیو۔ اپݨے ہتھ نال۔ او ولا ہوں کوں 5 لکھ روپے ݙتے، اوکوں آکھے بھئی مسیت وچ پکھے لواؤ، اتھاں کر صفاں وغیرہ وی گھنو۔ ماشاءاللہ۔ ہاں، ولا میکوں آکھیس، بھئی توں ݙس، توں کتھے ونڄݨ چاہندیں، تیکوں کوئی شے چاہیدی ہے؟ میں آکھیا نہ نہ سائیں، میکوں تاں کجھ نہیں چاہیدا، میرے کیتے تاں اللہ دا ݙتا سب کجھ ہے پیا۔ ہائے ہائے، او مویا، توں ہی کوئی 2، 2.5 لکھ روپیہ منگ گھن آ۔ میکوں اے جا سونے دے کنگݨ تاں کہیں بݨوا کے ݙیوے، اچھا ݙیکھ آرٹیفیشل پاتی ودی آں، احساس ہی کونی تیکوں۔ اڑی لالچ نہ کر، لالچ نہ کر۔ ہݨ میں لالچ کریندی پئی ہاں؟ تے توں حالی صبر کر۔ ہاں۔ او میکوں پتہ کیا آکھیس ولا حاجی؟ کیا آکھیسی؟ میکوں آکھیس کہ میں نا دبئی دے وچ فیکٹری بݨیندا پیاں۔ اچھا۔ اگر تیری وستی دے وچوں کوئی 100، 200 بندہ ونڄݨ چاہوے تاں میکوں ݙس۔ میں ولا وستی اچ ایہا ڳالھ ہلا ݙتی ہم کہ بھئی اگر تیاری کیتی کھڑے ہو او تاں سارے کوئی اپݨا مال ویچی ویندے تے کوئی زیور ویچی ویندے۔ اڑی ہے دی کیڑھی ڳالھ ہے؟ خوشی دی ڳالھ ہے توں۔ اچھا، سارے خوش ہن؟ ہاں، سارے پاسے خوشحالی ہوئی پئی ہے۔ چلو ول تاں اللہ تعالیٰ بس جلدی جلدی انہاں کوں بس بھیڄے تے بس خوشحالی خوشحالی تھیوے۔ بس توں ݙیکھ، انہاں کوں توں ویندا ݙیکھیں توں ہݨ سارے کوں۔ اچھا، ہک منٹ، ہک منٹ۔ ہاں۔ کیا توں ہی ویسیں؟ میں حالی میں کینا ویساں۔ میکوں آکھیس، توں نا میرے نال نال رہویں۔ میں اے سمجھ ڳیا اوندا او بݨ ویساں۔ او، ہاں، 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 سیکرٹری، سیکرٹری۔ ہاں جی۔ میں اوندے نال سیکرٹری ہوساں، کیونکہ او میری ہر ڳالھ منیندے۔ میں اونکوں جیویں آکھاں نا، او آہدے بس ٹھیک ہے۔ ہݨ میکوں آکھیس، توں جیکوں آکھیسیں، میں اونکوں دبئی بھیڄیساں۔ واہ بھائی واہ۔ ہاں، اچھا ڳالھ سݨ، اگر تیرا بھرا ونڄے تاں میکوں ݙس، میں اونکوں بھیڄ سڳداں؟ اوے ساریاں کوں بھیڄیندا ودے، توں میرے بھرا کوں ہی بھیڄ چا، کیا تھی ویسی؟ اچھا۔ ہاں۔ ولا اپݨے بھرا کوں آکھ، تیاری کرے۔ ٹھیک ہے۔ سیکرٹری صاحب آہدا کھڑے۔ اوہو۔ حاجی صاحب نے میکوں آکھے، توں جیکوں آکھیسیں اوہو بندہ ویسے۔ چلو۔ تیرے بھرا کوں نا میں ٻنہیں کنوں گھٹ پیسے بھیڄیساں میں۔ سچی ڳالھ ہے؟ میں جو آہدا پیا تیکوں، سیکرٹری صاحب آہدے پئے۔ اے، وہ تاں جلدی تیاری کرا۔ بس، توں اپݨے بھرا کوں آکھ، تیاری کرے۔ ٹھیک۔ جیڑھا لکھ 2 لکھ روپیہ ہے، او بس ݙے ݙیوے۔ ہاں۔ باقی پیسے اتھے ہی کما تے ݙیسے۔ باقی کما کے ݙیسی۔ ہاں، ہاں، سارے ایویں کریندے پن نا۔ کہیں کنوں 2 لکھ گھندا پئے، کہیں کنوں 3 لکھ گھندا پئے۔ بھلا او آکھے باقی پیسے اتھے، 6، 7 لکھ روپے دا ویزا ہے۔ ہاں، ہے تاں۔ ہاں، باقی کوں آکھے تساں کما تے ݙیویجو۔ چلو ول میں ڳالھ کرینی ہاں۔ ہاں، ہاں۔ ݙیکھو ول کیا آکھدے۔ ہاں، نہ، بس توں تیاری کروا۔ بس توں تیاری کروا، میری طرفوں تیاری ہے۔ بس ٹھیک ہے۔ ہاں، میں ونڄاں، او حاجی صاحب میکوں آکھے، میکوں لازمی ݙینہہ اچ ہک دفعہ لازمی ملیا کر میکوں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے بھلا، ہاں۔ اوکے۔ خدا حافظ۔ اللہ حافظ۔ میرے سامݨے اندر ونڄ۔ ونڄ ہݨ اندر۔ میں آپ دروازہ بند کر تے ویساں۔ ہݨ تساں میکوں ݙسو، بھیڄیندو یا نہیں وے بھیڄیندے؟ حالی اوندی مونجھ نہیں لتھی۔ 6 مہینے تھی ڳئن گھر ٹکئی کھڑے وے ذال میݙی کوں۔ اڄݨ ہی مونجھ نہیں لتھی تہاݙی۔ تساں ڄاݨ ٻجھ تے ذلیل کریندے پئے وے میکوں۔ ٻی ڳالھ کوئی کینی۔ جی ہا، ہر خرچہ ݙیندا ولا وی ایہا ڳالھ ہے۔ شرم تاں نہیں آمدی تہاکوں؟ او دھیریں کوں کینی رسا تے ٻلھیندا۔ ہاں سئیں، میں تاں بالکل بیکار ہاں، کہیں کم دا ہی کینمی۔ تہاݙے کیتے بیکار ہاں نا، میرے ماء پیو کنوں پچھو، جنہاں کوں کما تے میں تھٻے آن ݙیندا۔ ہاں، تہاݙی دھی جو آکھدی ہے بس ولا۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے۔ 6 مہینے ٻلھائے وے نا، بے شک 6 مہینے میرے کیتے ٻئے ٻلھا ݙیو۔ بس آئندہ میں کال ہی کینا کریساں، بس ٹھیک ہے۔ ذلیل کر تے رکھ ݙتے نے۔ خیر تاں ہے، وے کیندے نال لڑدا کھڑیں؟ ہاں، کیندے نال لڑدا کھڑیں؟ میں جیندے نال لڑاں، تیکوں ایندے نال کیا؟ وے، توں میکوں ݙس، میں تیرے مسئلے دا حل سوچی کھڑاں۔ میں کیا حل سوچی کھڑیں؟ سارا ݙینہہ تاں توں آپ آوارہ پھردیں، میرے مسئلے دا حل تیں کیا کڈھݨا ہے؟ اوئے، اپݨی وستی اچ ہک شیخ آیا ودے۔ اچھا۔ دبئی توں۔ او آہدے 2 لکھ روپے ݙیو، دبئی ڄلو۔ او اتھاں فیکٹری لیندا پئے۔ 2000 روپے درہم تنخواہ ہے۔ صحیح سچ؟ روٹی ہوندی، رہائش ہوندی۔ 2 لکھ روپے دے وچ، نہ پاسپورٹ، نہ ٻئے کوئی معاملات۔ تے مطلب پاسپورٹ توں بغیر کیویں ڳئے ویسے؟ او شیخ ہے، اوندا اپݨا اتھے جہاز امسے، اتھوں بندے چیسے تے میں 50، 60 بندہ کٹھا کیتی کھڑا ہاں میں۔ اوں میکوں آکھے 100، 200، 300، 500 بندہ ہووے، میکوں ݙے، میں اتھاں فیکٹری لیندا پیاں۔ اقبال، وے نکل ونڄ، تیݙے سس سوہرے کوں وی پتہ لڳسے۔ ٹھیک ہے۔ ہاں، بس 2 لکھ دا توں جیڑھا نا بندوبست کر، جیویں تیرے کنے پیسے تھی ونڄن، میکوں توں فون کر ݙیویں، میں امساں تیکوں آہدے شیخ کنے میں تیکوں گھن ڄلساں۔ او کیا میں پیسے دا کیا بندوبست کرنا؟ کہ میں کوئی منگݨے لوکیں کنوں؟ ہاں۔ میݙے کنے پن پیسے۔ اچھا۔ ہاں۔ بس ولا پیسے پن، اگر پیسے نہ وی ہوون، ذال دے زیور ویچ ݙے، ماں دے زیور ویچ ݙے، پیو دے زیور ویچ ݙے، سارے خاندان دے زیور ویچ تے دبئی ڄل۔ نہ۔ اتھوں گھر والا درہم ڈھاسن تیرے اتوں، درہم۔ ہاں، درہم ڈھاسن۔ میں سارے زیور ویچ تے کیا تیݙے پیسے میں بھرݨے ہن کیا؟ اوئے میرے پیسے نہ بھر توں، اپݨے بھر، جان چھٹ ویسی، زندگی تیری سکون وچ گزرسے۔ میں ݙیکھدا وداں توں اتھاں عذاب وات اچ ہیں۔ ڳالھ تیݙی صحیح ہے۔ میں کنے پیسے ہن پئے جلے، میں تیکوں شام کوں ݙیندا پیا پیسے۔ بس توں میکوں فون کریسیں، میں تیکوں آپ شیخ صاحب کنے گھن ڄلساں میں۔ بس ٹھیک ہے ولا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں پیسے دا بندوبست کر، فون کریں میکوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے تاں بہترین کم تھی ڳئے۔ میݙے سس سوہرے کوں وی پتہ لڳسے۔ جلے 2 سال دے بعد ولیم نا، انہیں دی ہنگڑی نکل ویسے۔ آ تاں سہی، آ سہی۔ اوئے یار، کیݙے گھدی ویندیں؟ ݙسیسیں تاں سہی۔ وے تیکوں میں ݙسیندا، میں تیکوں کیݙے گھدی ویندا۔ اچھا۔ میں تیرا نصیب کھلیندا پیاں، نصیب۔ تیرا تاں آپدا نصیب کائنی کھلیا ہویا۔ وے میرے نصیب کوں چھوڑ، میرا نصیب ہی کھل ڳئی سمجھ ڳئے۔ اچھا۔ اپݨی وستی اچ نا ہک شیخ آیا ودے دبئی کنوں۔ اچھا، اچھا۔ او آہدے میکوں بندے ݙے، میں اتھاں فیکٹری لیندا پیا نا دبئی دے وچ۔ ہاں۔ ولا او آہدے میکوں بندے ݙے، 100 ݙے، 200 ݙے، 300 ݙے، 500 بندہ ݙے، 2، 2 لکھ روپے دے حساب نال، نہ پاسپورٹ، نہ ٻئے کوئی معاملات، صرف 2 لکھ روپے ݙیوݨے ہن تیں۔ اچھا۔ سدھا دبئی۔ صرف 2 لکھ؟ 2 لکھ اچ۔ اچھا۔ ہاں، بس ڳالھ سݨ۔ ہاں۔ میکوں پتہ ہے توں میرے آلی کار بالکل بکھا ہیں توں، لیکن پتہ کیا ہے، گھر دے زیور چا تے ویچ ݙے۔ ہاں۔ ٻیا کوئی گھر دے وچ ایہو جہی قیمتی شے پئی ہووے جیڑھی 2 لکھ دی ہووے، او ویچ ݙے۔ ہاں۔ ولا جیں ویلے توں اتھوں کر ویسیں پیا دبئی، ہاں۔ اتھوں کر ولا سونے دیاں سلاں گھر بھڄیسیں توں۔ واہ، واہ، ہاں۔ اے تاں صحیح ڳالھ ہے۔ ہاں، ہاں، بس ہݨ توں پیسے دا بندوبست کر، ہاں، 2 لکھ۔ گھڑی وی چیندے پیوں، موبائل وی چیندے پیوں، پیسے دا بندوبست کر گھن توں۔ اوئے، 150 روپے دی گھڑی ہے۔ نہ سئیں، 150 روپے دی تھوڑی ہے۔ ہاں۔ اے تاں 1.5 لکھ دی تاں صرف گھڑی ہے۔ 1.5 لکھ دی گھڑی ہے؟ ہاں، تے 50,000 دا موبائل ہے۔ 50,000 دا موبائل ہے، 1.5 لکھ دی گھڑی ہے، توں گھڑی 1.5 لکھ دی پاتی ودیں۔ ہاں۔ اے ڈاکو تیری ٻانہہ کیوں نہیں کپ ڳئے؟ او نہیں کپیندے نا، نہیں کپیندے۔ پتہ کائنی۔ اچھا، پتہ کائنی، بہرحال میری ڳالھ سݨ۔ او نہ ہووے کہ اتھاں کر ویچݨ ونڄے تے تیکوں جیڑھا کٹ ݙیون۔ بہرحال 2 لکھ دا بندوبست کر، کیا سݨی؟ ٹھیک۔ تے میرے نال دبئی ڄل۔ گھر آلیں کوں بعد وچ ݙسیں، جیں ویلے دبئی پڄ ونڄے توں۔ ہاں، اتھوں ویڈیو کال کرے۔ ہاں، ٹھیک ہے ولا۔ ٹھیک ہے، توں پیسے دا بندوبست کر۔ ٹھیک ہے، ہاں۔ 2 لکھ روپے نہیں ولا۔ شیخ صاحب، ݙیکھدے وے سئیں، 60 بندے پہلے آئے ہن، اے ہݨ چھی بندے اڳیرے ہن، چار بندے آ ڳئے۔ اوئے، السلام علیکم۔ وعلیکم السلام، ٻہہ، ٻہہ، ٻہہ۔ شیخ صاحب۔ ٻہہ، ٻہہ، بعد وچ مل گھنیں، ٻہہ توں، اتھے ہی ونڄ تے بھاکلا پا تے ملیں ودا شیخ صاحب کوں۔ اچھا شیخ صاحب، اے سئیں آ ڳئے بندے۔ اے پیسے دا بندوبست کر ہن سئیں، غریب لوگ ہن سئیں، کہیں مال ویچے، کہیں ماں دے زیور ویچن، ہائے۔ کہیں چوری کیتی ہے، کہیں پتہ نہیں کیا کیا کر تے 2، 2 لکھ روپے شودے چائن۔ ݙے وے کامیا۔ پریشان نہ ہووو توں۔ اچھا۔ سارے دا کم لڳا توں، اتھوں درہم آون توں، ہاں، درہم آون۔ میں اے ݙسے میرے کوں۔ اے سئیں، اے 2 لکھ روپے سئیں اوندا آ ڳیا۔ کامی۔ ݙے وے، شاہ صاحب تساں ݙیو۔ 2، 2 لکھ روپے ݙے گھنو سئیں۔ ڳݨ گھنو۔ شودے بڑے مجبور لوگ ہن سئیں اے۔ میں وی چا آیا۔ ہاں، ݙیو۔ تساں وی ݙیو۔ ٹینشن نہ گھنو توں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ ٹھیک ہے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے سئیں۔ وݙا محنتی جوان ہو۔ بس سئیں۔ وݙی فکر کرا توں، وستی آلیاں دی وݙی فکر کرا توں۔ او سئیں، بس کیا کروں سئیں، میں آکھیا یار میری وستی دبئی چلی ونڄے، ترقی کر ونڄے وستی میری۔ ٹھیک ہے؟ ٹینشن نہ گھنو توں۔ ہاں۔ تیرے سارے بندے، 70 دے 70 بندے، کل 12 وڄے اتھائیں پڄا توں جتھاں میں ملا توں۔ اتھائیں اوں جاہ دے اتے؟ اتھائیں پڄا جتھاں میں ملیا سے۔ میرا جہاز سمجھو پڄ ڳیا توں۔ ٹھیک ہے۔ اتھوں پرواز کرا توں۔ ہائے۔ دبئی پڄا توں۔ دبئی پڄا توں۔ کیڑھی جاہ تے؟ میں تاں گھن ڄلساں سارے کوں۔ اچھا۔ اچھا، میری ڳالھ سݨو۔ بیگ شیگ دا کوئی ضرورت کائنی چاوݨ دی۔ جیڑھا کجھ ہک ہک ادھا سوٹ چاہو تاں چا گھنی جو۔ ورنہ شیخ صاحب آہدن کپڑے تہاکوں میں ݙیساں اتھائیں۔ کوئی مسئلہ نہ ہووے توں۔ کپڑا، جتی، روٹی، رہائش۔ ساری شیخ صاحب دی ہے۔ کمپنی کے ذمہ۔ باقی جیڑھے باقی پیسے نے وے، او تساں شیخ صاحب کوں اتھے کما تے ݙیسو۔ اگر تہاکوں کم چنڳا لڳا، کیا پتہ شیخ صاحب تہاݙے کولوں باقی پیسے نہ گھنن۔ بالکل نہ گھنن توں۔ یار شاہ جی، توں آپ تاں آکھیا ہئی جو بھئی 2 لکھ ہے بس۔ بھائی 2 لکھ ہے، 2 لکھ اچ کون دبئی ویندے؟ 2 لکھ اچ بندہ ڄام پور نہیں ونڄ سڳدا۔ ہݨ تہاکوں دبئی بھیڄیندے پیوں۔ او ٹینشن نہ گھن توں شاہ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں پریشان نہ ہووا توں۔ ہاں۔ تیݙے اتے کوئی مسئلہ نہ ہووا توں۔ ٹھیک ہے، صحیح۔ ہاں۔ چلو، ٹھیک ہے۔ چلو ونڄو، تیاری کرو، ونڄ گھر والے کوں بھاکل پا پا تے ملو تے گھر ونڄ تے رووو۔ کپڑے شپڑے تیار کر گھن توں۔ ہاں۔ تیاری کر گھن توں، کل 12 وڄے اتھائیں ملاں توں۔ اوکے۔ جہاز تیار ہن، پرواز ہن۔ دبئی پڄݨ۔ دبئی ویندے پئے سر۔ جلو، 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 شاباش۔ تیری مہربانی ہے۔ بس بھائی، شیخ صاحب دی مہربانی ہے۔ جلو، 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 شاباش۔ اللہ دی مہربانی ہے، اللہ دی مہربانی ہے۔ تیاری کرو سارے ونڄ تے۔ گھر والے کوں بھاکل پا پا تے ملو۔ ذالیں کوں ملو، ماواں کوں ملو، بھراویں کوں ملو، سارے کوں ملو۔ شیخ صاحب، میں تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہئی سئیں۔ کراں توں، کراں توں۔ میری معشوق دا بھرا ہے سئیں، تے میں آہدا بس ہوں کنوں پیسے نہ گھنیجو۔ چلو ایویں کراں توں، توں نہ ونڄاں توں، توں اوندے بھرا کوں بھیڄاں توں، تیری جاہ تے او ونڄاں توں۔ نہ نہ، ہوں کوں گھن جلو ایویں غریبی اچ، بھلا نال میکوں وی گھدی جلیجو اڳلے چکر تے توݨی۔ چلو ٹھیک ہے، ہوں کوں وی گھن جلاں توں، ہاں۔ لیکن اتھے کما تے میکوں ݙیواں توں۔ ہاں، میں ݙیسن، سارے ݙیسن، میں ہی ݙیساں۔ بندے سارے تیرے ستھرے توں۔ ہاں، ہاں۔ اے جیڑھا ہک وݙے قد والا توں دا۔ ہاں۔ اے میرے اٹھ کوں سرمہ پاوا توں۔ اچھا، اتھاں اگر سرمہ ہی پیندن اٹھے کوں۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ سارے کول تاں اٹھ چنڳے ہن، سرمہ پیندن۔ ہائی واہ، اچھا، ہائی واہ۔ شیخ صاحب، میکوں 1000 روپے تاں ݙیو چا۔ او تیکوں دبئی مفت گھن جلاں توں، توں 1000 گھناں توں، بے وقوف ہن، چپ کرن۔ 1000 روپے بس روٹی کھاوݨی ہے سئیں۔ میں آکھیم گھر ویندا پیاں، گھر لے کیتے کجھ کنوں، کجھ کیلے شیلے گھدی ونڄاں۔ 2000 گھناں توں۔ ٹھیک ہن؟ واقعی صحیح آہدن۔ شیخ سخی ہن۔ شیخ، ادھر ویکھ۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے ولا سئیں۔ کل ولا اتھے ہی ملدے پیسے۔ ٹھیک ہے سئیں، اللہ حافظ۔ جلا توں، ہاں، جلا توں۔ ٹھیک ہے۔ شاباش۔ آؤ یار، آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ آ ونڄو۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، اتھاں آ ونڄو۔ کھڑو ایݙوں۔ ایݙوں آ ونڄو، کوئی ایݙوں آ کھڑ ونڄو۔ بس شیخ صاحب کو نا، بس آوݨ والے ہن۔ اتھوں آمسن، اتھوں آپ کیتے جلسن پئے۔ ٹینشن نہیں گھنݨی۔ ٹھیک ہے، ٹھیک۔ بس دبئی ویندے پئے بابا تساں۔ خوش نصیب لوگ ہے، ٻیا کیا۔ اقبال پتہ نہیں کتھاں رہ ڳیا۔ اے تاں ہر جاہ دے اتے لیٹ کر ویندے میکوں۔ میکوں ݙر ہے کہ جہاز نہ ونڄے پیا۔ اوئے ٹینشن نہیں گھنݨی تساں۔ بابا دبئی ویندے پئے، مزے نہ ہن تہاݙے۔ جی، جی۔ درہم آمسن، درہم دبئی کنوں تہاݙے گھر اچ ہن۔ مزے ماری چون، ہاں؟ بس ہاں۔ بس اقبال آ ونڄے، ولا شیخ صاحب کوں کال کریں توں ولا۔ اوئے اقبال آ ڳئے۔ اوئے یار توں تاں ہر جاہ تے لیٹ کریندیں توں۔ او جہاز ونڄے آ پیا، کیا تے ونڄے آ دبئی توں؟ کیڑھا جہاز ونڄے آ پیا اوئے؟ اے شیخ صاحب والا۔ ہاں، شیخ صاحب والا، او وستی اچ ڈو ڈو مچی کھڑی ہے کہ شیخ صاحب فراڈ کر تے بھڄ ڳئے۔ اوئے نہیں، نہیں، نہیں۔ اے شیخ نہیں کر سڳدا ایویں، او تاں بڑا ٻہوں شریف تے نیک آدمی آ۔ اچھا، شیخ نہیں کر سڳدا۔ ولا تیں فراڈ کیتا ہوسے؟ میں کیویں کیتا ہوساں؟ میں تاں ہک منٹ، میں ہݨ شیخ صاحب کوں فون کردا، کوئی فراڈ نہیں، ٹینشن دی ڳالھ کائنی۔ ملا نمبر ملا۔ ہک منٹ ولا ملے نا، نیٹ ورک اڄ کل خراب چلدا پئے نا۔ جی، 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 جی۔ میں آہدی پئی پاور آف ہے، اے تھی نہیں سڳدا۔ او یار، شیخ دا تاں نمبر پاور آف تھی ڳئے۔ او یار، ہݨ کیا تھیسے؟ اوئے ݙیکھیں، ساݙے پیسے نہ مروا ݙیویں۔ اوئے نہیں مردے اوئے یار، تہاݙے اوئے مروا نہیں ݙیندا، مروائی کھڑے۔ او نال والی وستی والے سارے کٹھ کر تے اݙہیں ڳئے ہن، ہوں جاہ تے جتھاں او کھڑے ہن او۔ اتھاں کوئی کائنی، نہ شیخ ہے، نہ کوئی شے نہ ہے۔ تے توں ہی ساکوں گھن ویسیں نا، اتھاں کجھ کائنا لبھسے۔ پتر، پیسے کڈھ سارے۔ میری ڳالھ تاں سݨو یار، میری ڳالھ تاں سݨو۔ میں تاں، اوئے، شیخ صاحب کوں میں تاں ملواں تاں میں۔ ٹینشن دی ڳالھ کائنی۔ توں شیخ کوں نہ ملوا، سمجھ لڳی؟ شیخ کوں نہ ملوا توں۔ توں پیسے کڈھ بس۔ اساں کائنی ڄاݨدے شیخ کوں۔ یار، میکوں کیا پتہ، میں تاں شریف آدمی، میں تہاݙا بھلا سوچے۔ جیں ویلے تہاݙے کنے دبئی توں درہم آوے نا، تساں ولا میکوں چا ݙیو ہا۔ ہاں، اساں تیکوں چا ݙیوں ہا۔ بھلا کیا تاں سوچی، وے سارے پیسے مروا ݙتے نی۔ سارے پیسے، ہݨ تیں ݙیوݨے پیسے، بس ڳالھ ہے سدھی۔ میں کیوں ݙیواں یار؟ میکوں کیا پتہ ہݨ؟ میرے نال آپ فراڈ تھی ڳئے، سمجھ گھنو۔ ہاں، اے اصل ڳالھ تاں ڳئی۔ اوئے، چپ کر، تیکوں تھاݨے گھن جلو، اے ایویں کائنا منیسے وے۔